ڳالهه ٻڌو، مجهري چئي پيو، اڄ توهان سڀ جا سڀ گهمي وٺو، سڀاڻي توهان رانجهن سان شهر ويندؤ. چئون ٿا بابا کي سڀئي گڏجي ته اڃا هڪڙو ڏينهن اسان کي هتي ڇڏي ته چڱيء طرح گهمي ڦري وٺون. لولا، گهمڻ جو ته شهر ۾ مزو آ، هت ٻهراڙي ۾ ڇا رکيو آ، ات سمبوسا، پڪوڙا، چاٽ، ابا. شهر ۾ اسان جو ساهه ٿو گهٽجي. مجبوري آهي، جيڪڏهن نه هتي ائين گهمندا رهنداسين، گهر جو رکيل سامان به کپي ويندو، پوء ته ڀلائي دکي ٿيندي. جيڪڏهن سامان ختم ٿي ويو ته مور ويٺو آ، ان کي چونداسين. ڪانڊيرا، تون ڇا ٿو چوين ته هر چڪر اسان مور تي بار رکون، پر هاڻي توهان جي ڇورن کي اتي وڃڻو پوندو ۽ ڪمائڻو پوندو. اهو ته ٻڌايو اهو ڇا ٿو چئي؟ شادي ٿو چئي، شادي. گوگا، تنهنجي شادي تڏهن ٿيندي جڏهن تون شهر مان ڪمائي هت کڻي ايندين. هت ته تو وٽ ديڳڙي لاهڻ جي به حيثيت ڪونهي. شادي ڪندين. شادي جو وارو هاڻي منهنجو آ. ڪيئن بابا؟ پاڏو ويچارو روئيندو ٿو وتي. اتي هلي پاڏي جي ماء پيء کي به ڳولينداسين. ڀلائي ٿيندي. صاحب هن وقت تنهنجي مٿان وڏو مهربان آهي، پر تون به گهڻو خوش نه ٿي، ڇو جو تون به هن گهر جو نوڪر آهين. تو جهڙا ڪيئي آيا، ڪيئي هتان ويا. مان سمجهان ٿو خادم صاحب منهنجي مٿان وڏي ڀلائي ڪئي آهي. صاحب جا ٿورا مان لاهي ته ڪونه ٿو سگهان، پر ڳائي ته سگهان ٿو نه. مان توکي صرف اهو سمجهائڻ جي ڪوشش ٿو ڪيان ته تون هن گهر جو صرف نوڪر آهين. مون کي ته ائين ٿو لڳي ته هي پاڻ کي هتان جو مالڪ ٿو سمجهي. پر ياد رک مور، مان به موهي بلا آهيان. جيڪڏهن هڪڙي پاسي چتيندي ته ٻئي پاسي چڪ هڻندومانء. نه احمد صاحب، مان ته هن گهر جو نوڪر آهيان ۽ نوڪر ٿي رهندس. چاچا سائين تنهنجي وڌ کان وڌ عزت ڪري ٿو. ان جي ڪري ان جي ڪري مان توکان معافي وٺڻ آيو آهيان. مور، مون کي معاف ڪر. مون کان غلطي ٿي وئي. معاف ڪر مون کي. نه صاحب، توهان هي ڪهڙي ڳالهه ٿا ڪيو؟ مان ته هن گهر جو نوڪر آهيان صاحب، هي گهر به توهان جو ته آهي. مور، تون به اسان جي يار احمد کي معاف ڪري ڇڏ. ادا عمران، مون معاف ڪري ڇڏيومانس، مان هن گهر جو نوڪر آهيان. يار منهنجي ڪهڙي مجال آهي جو جو مان هن کي معاف نه ڪندس. جيڪڏهن تون پاڻ کي هن گهر جو نوڪر ٿو سمجهين ته پوء انهي ڏينهن نه تون مون سان ڀاڪر پائين ها، نه مون سان ملڻ جي ڪوشش ڪرين ها، نه ئي مان تنهنجي مٿان هٿ کڻان ها. ان جي ڪري، ان جي ڪري صبا ۽ چاچا منهنجي مٿان ناراض ٿيا. آفيسر، يار اها غلطي منهنجي هئي. ان جي لاء مان توکان معافي ٿو گهران. تون به مون کي معاف ڪري ڇڏ. اڳتي خيال رهي، اهڙي غلطي ٻيهر نه ٿئي. خادم، تون هن کي سمجهائي ڇڏيس. جي صاحب، مان به هن کي اها ڳالهه سمجهائڻ جي ڪوشش پيو ڪيان. ڪوشش نه، پر هن کي ياد ڏيار ته هي نوڪر آ. ياد رک، مون کي به محب الله سڏيندا آهن. جيڪڏهن، جيڪڏهن هڪڙي پاسي چٿيندين نه ته ٻئي پاسي چڪ هڻندوسانء. هل. هي پاڻ ۾ آهن، ٺهي ويندا، پر جي اسان انهن سان ڦٽايوسين نه ته پوء اسان نڪري وينداسين. نه خادم، منهنجا ڀاء، مان اڳتي اهڙي ڪا به غلطي نه ڪندس، جنهن جي ڪري مون کي ڪم تان جواب ملي. جي هتان نڪري وياسين نه ته پوء ٻيهر اهڙي ڪا اسان کي نوڪري نه ملندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.